کہ بس کر۔ چل، آپ چلو۔ بوتل پاݨی والی پئی، او چا کے۔ ہیں؟ چلو ول۔ اٹھ کر پئیے۔ اٹھ پئیے، ݙیکھ سویل دے ہیں، کتنی مکی وڈھ رکھی سے۔ ہیں؟ حسن تاں بھڄ ڳیا۔ ہیں؟ بوتل چا ڳئے؟ یار، اے تاں کر پئی آئی بوتل۔ چلو۔ ہاں، کہیں نہیں، چلو ٹھیک ہے، چل۔ چل، چلیے۔ چل۔ بوتل چا ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ساہ چڑھا کھڑا ہے۔ کیوں سویل دے آئے 8 وڄے دے۔ ناشتہ کر تے آئے تے مکی وڈھݨ پئے، کیوں توڑی ڳئی ہے مک، پئی ہے لیکن پئی تھوڑی ہے، لیکن 1000 روپے مݨ ہے۔ اتواری سیلاب آیا نا، سیلاب دی وجہ توں نا تے زیان تھی ڳیا، ہیں وجہ توں اے ٹانڈا وڈھیندے پئے ہیں، لیکن مکی آبدی ہے۔ چھلیاں پٹ تے ہک سائیڈ تے کیتیاں نے، ٹانڈا بݨیندے پئے ہیں، اے بھئی برسین اچ کم آسی، ہیں وجہ توں اے ݙیکھ گھنو، اے میں سویل دا آیا، حسن شاہ رلے آئی۔ اے حسن شاہ رلے، چھلیاں پٹیندے آئے، نال دے نال وڈھ وڈھ تے نا، اے لیندے ہیں۔ حالی تے دیر ہے، حالی تے کھڑا ہے نا، ہیں وجہ توں۔ لیکن اڄ ہائی جمعہ، 12 the time تھی ڳیا، 12:15 the time. لباں سکیاں کھڑیاں۔ تے باقی جیڑھا ہے نا، اللہ خیر کرے، اے ایہو تھی ڳیا، ہݨ دھانے دھونے تے تیاری کرے نے۔ ہاں، سوری، جمعہ مبارک ہووے ساراں کوں میرے طرفوں، جمعہ مبارک۔ تے لیکن دھانے فریش تھی نے، فریش تھی تے ول جمعہ پڑھݨ وینے۔ تے تہاکوں مکی دا اساں تہاکوں ݙکھاؤں ساݙی جیڑھی مکی جے۔ ہاں، اے مکی دی تہاکوں کنڈیشن ݙکھینے، اے مکی چھلی پئی ہے۔ اوندے توں بعد اے چھلیاں سمیت والی حالی پئی ہے۔ حالی تاں اے تساں ݙیہدے پئے وے وچ وی کھڑی ہے، ایٹھے دے وچ۔ اے تاں ول آہستہ آہستہ جیویں ہوسی۔ اے میرا بھرا اظہر صاحب ٻیٹھا ہئی تھائیں۔ چلسوں نا جمعہ پڑھݨ؟ جی، جی، چلسوں نا۔ ہیں؟ تے با او چلدے ہیں۔ تے جی ابو اوئے۔ تے اے مکی ساݙی پئی ہے۔ حالی نہیں وڈھݨا، حالی دیر ہے۔ تے میں ہݨ تیاری کرینے جمعے دی، جمعہ پڑھدے ہیں، جمعہ پڑھ کے تے ول آسوں، تے ول اے دھندا کریسوں۔ اللہ خیر کرے۔ اے بیج وی پیا ہے 449۔ اوندا کلر ہی چیک کیتا وے، ایندا کلر ہی چیک کرے۔ اے ذرا تیز ہے۔ اے ہے 8022۔ اے 8022 پیا ہے۔ او 449 پیا پیلا۔ اے حالی اے چھلیاں پئیاں۔ ول کݙے ویندا پیا؟ آ ونڄ۔ اے بݨائی سے، اساں کھولی بݨائی سے۔ اے رات دا جیڑھا اتھے کر سکون نال یعنی کہ ستا پیا رہیا۔ ایں وجہ۔ آ بھائی، آ، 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 چلو، آ جا۔ ٻکریاں کوں چھوڑ ݙتے نا، ہاں، ٹھیک ہے، ذرا سردی ہے نا، ٹور پھیر گھنسن۔ ہݨ کے اتے چڑھا کھڑے؟ کیوں؟ یار، اے غلط کم کریندا پیا میں، توں چا آویں پوڑی۔ پوڑی لا تے، تے ول جیڑھا نا پوڑی کھڑا تے، تے ول لڑا ٹکݨا آئی۔ پوڑی نہیں کھڑدی اتنی اچی۔ چلو ݙیکھ ہاں ٹکیندا تاں ٹھیک ہے نا، تاں بس ول میکوں ݙس۔ ݙیکھ ہاں ٹکیندی ہے تاں ٹھیک ہے نا، تاں لگا۔ چلو ݙیکھ ہاں، خیال کر تے۔ خیال کر، خیال کر یار، خیال کر۔ ٻکری ساوا گھا کھا کھا تے، تے مکی کھا کھا تے انہاں دا منہ پیا کھڑا ہے۔ میں اڄ جوان کوں آکھے ٻیر تے چاڑھے لڑا ٹک ݙے۔ چلو کوئی ٻکریاں یعنی کہ چرار مرار انہاں دا تھی ونڄے، ہیں جوان۔ ایں وجہ توں ٻیر تے چڑھا کھڑا ہے۔ ݙٹھے وے؟ کھاؤ، کھاؤ۔ جے ویلے تھک ونڄے تاں میکوں ݙسے ول میں آ ونڄاں۔ چلو میں پچھاں تھی آکھنا، تساں پچھاں تھی ونڄو۔ توں لڑا آندا پیا، خیال کر تے، خیال کر تے۔ ہاں، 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 اے۔ چل، اے آ ڳئے۔ ہݨ ٻکریاں ڄاݨن تے انہاں دا کم ڄاݨے، ہیں۔ مزے نال کھاون کھڑیاں۔ ہݨ اے خیال کر تے ایہو کرے، ہیں۔ چلو۔ بس جوڑ تے ایہو کر ڳئے تے بس۔ چلو بھئی، کھاؤ بھئی، تساں مزے کرو۔ کھاؤ، آؤ بابا، چلو ہݨ تساں نہ کھڑو رہو۔ آؤ۔ او کیا کریندے وے؟ ٹیوب ویل تے چا ویندے وے؟ چلو، ایݙو آؤ، ہک پاری تے کرو۔ ایݙو آؤ، ہک پاری تے کرو۔ او میں صدقے تھیواں، ایݙو تاں آ، ایݙو تاں آ، ایݙو۔ اوئے آوے۔ جلدی آ۔ الحمدللہ کم فائنل کر گھدے سے، دانا تے تیاری کر گھدی سے، جمعے تے تیاری کیتی وینے۔ الحمدللہ ویندے پئے جمعہ پڑھݨ تے اڳوں یعنی کہ شہزادہ میݙی انتظار وچ آیا کھڑے، تہاکوں اوندا تہاکوں دیدار کروینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ مٹھے میݙے سوہݨے، میݙے شہزادے، کیا حال ہے؟ ٹھیک بھائی جان، ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک کھڑی ہے؟ اللہ دی رحمت ٹھیک۔ اچھا، راہ تک تے کھڑے آوے بھئی، آسن تے ول رلے ویسوں جمعہ پڑھݨ۔ سائیں، انہاں آکھیا حاجی صاحب تیاری کریندے پئے، میں آکھیا چلو کھڑو رہنے، آ ویندے، ول رلے ویندے جمعہ۔ با یار، کم شم کیتی رکھے سے، مال شال دی۔ ہݨ ویلے تھی ڳئے، دھان آ گھدے سے۔ ٹھیک ہے۔ تے تیاری کر گھدی سے، ہݨ آپ ویندے پئے جمعہ پڑھݨ۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہو ڳیا؟ ٹھیک ہے بھائی۔ آؤ چلو۔ میں گھر ڳولیندا وداں بھئی چاچا کݙے ڳیا؟ سرگٹ ذرا یار کائیں نا۔ سرگٹ کائنی ملے؟ چلو دفع تھئے، کائنی ملے، کوئی ڳالھ نہیں۔ آؤ ول چلو۔ چلو ایݙی تھی آؤ ول، آؤ ول ڄݨا نا جمعہ پڑھ تے ول پراں ویسوں بابے ہوراں کول دربار تے۔ اتھوں تھی تے ول ڄݨا نا انہاں کول تھئے آسوں، سرگٹ گھدی آسوں۔ آؤ جلدی آؤ۔ تقریر دے، تقریر دے۔ او یار توں ونڄ، ونڄ، زیادہ میݙے نال ڈمیش نہ کیتی کر، میں ول ڄݨا نا طبیعت خراب تھیسی۔ چل آ یار چلوں۔ سمجھایا کیتا کر۔ وݙاں دی عزت کرے نے، ساݙا چاچا ہے، لیکن ول سارے اڳوں آہدے بھئی ٻلیندے وے۔ ہیں واسطے تاں آکھے بھئی توں ونڄ موٹر سائیکل کھڑا تے آ، جمعے the time آندا پئے، کوئی نہ۔ اڳوں کوئی نہ ٹیر پھیر کریندا ہے۔ اساں آہدے بھئی کوئی ڳالھ نہیں، پیارا چاچا ہے، تے ہیں وجہ توں۔ اپݨے توں پہلے آیا کھڑے وی سارے توں موٹر سائیکل۔ چلو سر، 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 چلو، چلو، چلو۔ چلو سائیں، چلو، چلو۔ چلو۔ قدر کرے۔ چلو سر، چلو۔ ماشاءاللہ، مسجد وچ پہنچے ہیں۔ رب دے نال محبت، اس دین دے نال محبت جناب ولوں پھیلایا تے جناب آپ دے غلاماں دے نال بھی تسلیم زیادہ کر ݙتا۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے، دربار تے آ ڳئے ہیں۔ میں آکھیا ایݙو بابے کوں حاضری لوا گھنوں۔ جی، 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 جی۔ السلام علیکم۔ کاکا سائیں، خیر ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دربار دے اندر آ ڳیوسے۔ ماشاءاللہ، اے دربار دے اندر آ ڳیوسے۔ حاضری لوینے تے ول ڄݨا نا بابے ہوراں اندر وینے۔ اے الحمدللہ آ ڳیوسے بابے ہوراں کول، دربار توں اساں کے تھی گھدے سے، ہݨ ڄݨا نا تو بابے جی ہوراں کولوں وی تھی گھنوں، ݙاݙے جی کولوں تھی گھدے سے، ہݨ بابے جی کوں ملسوں انشاءاللہ، اللہ خیر کرے۔ ایں پاروں چاچے سائیں ہوراں کوں رلے لایا۔ اے ویسے میں اوں ویلے مذاق کریندا پیا بھئی ایویں چاچے نال ول پیار زیادہ، یعنی کہ ایویں پیار محبت لاڈ پھاڈ کرݨا چاہیدا ہے۔ زیادہ وی زیادہ ہی لاڈ کرو نا، بلکہ ناراض تھیندے ایں واسطے۔ یار، او ہݨ چلوں ول اڑاہیں چلدے وے؟ ہیں، مانے ہوراں دے؟ ہاں۔ اچھا۔ اے آئے کھڑے ہیں، گھر کھڑے، تو پچھے چلو، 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 آ یار، آ۔ آ سئیں، آ، ایکسیڈنٹ تھی ڳئے، ایݙے ہک دوست، نکیاں دا، تو او چاچا آہدا بھئی چلو پئے، وہی پچھیوں۔ میں چلو، اے وی نیکی کیتی، چلو جمعے دی ݙیہاڑ ہے، چلو سارے پاسوں کم تھی ونڄے، چلو، چلو آؤ، اللہ خیر کرے۔